The ceremony will start in 5 minutes. Please be seated. The ceremony will start in 5 minutes. Please be seated. The ceremony will start in, please be seated. The ceremony will start in, please be seated.
النشيد الوطني اللبناني وقوفا. دولة الرئيس الياس بوصعب، سعادة النواب ألا عون وجورج عقاس، حضرة ممثل النائب طوني فرنجية، حضرة رئيس بلدية الحدث الأستاذ جورج عون، رئيس بلدية بعبدة الأستاذ أنطوان الحلو، راعي الجامعة الأنطونية النباتي مارون أبو جودة وأعضاء مجلس الأمناء، رئيس الجامعة الأنطونية الأب ميشيل جلخ، نواب الرئيس، العمداء وعائلة الجامعة، حضرة مؤسسة بيت البركة السيدة مايا إبراهيم شاه، أولياء الطلاب، طالبات وطلاب الجامعة الأنطونية، الحضور الكريم. ها هو اليوم المنتظر قد وصل، حيث يقف جميع طلابنا على رصيف المرفأ الأكاديمي ليبحروا عبر باخرة الحياة إلى أصقاع الأرض، حاملين بذور العلم والمعرفة من جامعتهم الجامعة الأنطونية، هذه الجامعة التي لطالما وضعت نفسها بخدمة المجتمع وخدمة طلابها انطلاقا من رسالتها ورؤيتها الاستراتيجية، أن تخرج ليس طلاباً فقط، إنما تغير في مجتمعنا. فجامعتنا التزمت عمر السنوات بتقديم أعلى مستويات التعليم على رغم الأزمات التي أصابت وطننا، صمدت في فروعها الثلاثة واستمرت وواجهت ووقفت إلى جانب طاقمها التعليمي وموظفيها المرتبة الأولى إلى جانب طلابها الذين تضاعف عددهم في السنة الأخيرة في كل الكليات والاختصاصات. إن دفعة خريجي عام 2023 هي دفعة Lead Silently Spark Boldly، هذه الدفعة التي نجحت أن تمضي قدماً في مسيرتها الدراسية على رغم كل الظروف، غرف طلابها العبر من بئر الأنطونية وساروا المسار الصحيح، فعملوا في الظل والهدوء ودرسوا وكدوا ليصدح اليوم صدى أعمالهم في العالم وينير نجاحهم غدا سماء لبنان ومنه إلى كل أقاصي الأرض. ولكم أيها الخريجون نقول أنتم اليوم الفخر لأهلكم ومجتمعكم ولجامعتنا الجامعة الأنطونية التي تحصد اليوم ثمار سنوات الجهد، فهي لطالما كانت رمز الصمود والأمان لأجيال من الطلاب ساروا خلف الحلم ووصلوا إلى القمة. الطلاب هم ركن هذا الحفل وأساسه، يحملون اليوم بفخر شهاداتهم وتفوقهم بعدما حصدوا ثمار جهودهم الكبيرة. والطالبة في كلية العلوم الرياضية مانس علاء الدين ستتحدث بلسان كل خريج وخريجة.
Good evening, everyone. I am honored to welcome you all on behalf of the class of 2023 to the Antonin University commencement ceremony. Lead silently, spark boldly. A powerful concept that has the potential to shape our lives and the world around us. True leadership is not defined by loud voices or boastful actions, but by the ability to inspire and influence even in the quietest of moments. Lead silently, but have the courage to speak boldly for what is right, even when your voice trembles. It is by our unwavering commitment to our values and by our authenticity that we become beacons of light that guide others towards their own greatness. To spark boldly is to take risks, to dare greatly, and to push beyond our comfort zones. As graduates, we have taken risks, dared greatly, and pushed beyond our comfort zones. We have now sealed years of hard work with success and created a ripple effect that can set the world ablaze with the hope of creating future leaders sparkly like us. Funny how I'm supposed to talk about individuality while we're all here celebrating graduation wearing the same gowns and caps. Ironic, right? Well, having your own identity comes from building your own path. As Ralph Waldo Emerson said, "Don't follow where the path may lead. Go instead where there is no path and leave a trail." The most rewarding trails are the ones we leave behind for others to follow and that we make for ourselves. From as early as I can remember, I wanted to change my name. I hated it, almost as much as I hated my curly hair, my brown eyes, and my tanned skin. My whole identity, because I got bullied for these during my school days. I truly hated myself. My struggle towards self-acceptance was a long journey, and Antonin University was a huge part of it. If the path is beautiful, let us not ask where it leads. But if it's full of obstacles, know that this is how you build your unique path. A ship in the harbor is safe, but this is not what ships are built for. Be a strong ship that goes out of its comfort and faces high, endless waves. Antonin University has taught us a lot of valuable lessons, including the importance of self-acceptance. I am sure we are all more confident about ourselves and our majors. Maybe during the years we learned how to make friends, or maybe we broke the fear of speaking in front of an audience. We have learned that we are the only ones responsible for our record, and we are the only ones who can fix it. We should be proud of ourselves for the challenges we have overcome, especially during the pandemic when we had to adapt online education. We are the first generation to sleep during the whole year of university and yet pass it. Do you remember the dilemma of which elective course you wanted to choose? We might have had difficulties trying to figure it out. The core curriculum didn't cause as much headache, honestly. But let me tell you something. Life has no core curriculum. The entire place is an elective, so enjoy the difficulties. Seriously, here's a piece of advice for you. From my personal experience, don't get stressed by the people in your life. The only person who must be stressing you out is you, because you want much better for yourself. You
You are your only competition because remember, your own identity, your own path, you are one of a kind. You are the leader of your own path. Now, on behalf of my fellow graduates, I want to thank all the people who worked tirelessly to make Antonin University excellent. To the Board of Governors and Administration, for the wisdom you bring at the vision that you lay out for Antonin University, we thank you. To the deans, directors, and faculty members for giving your all each and every day, laboring to provide us with a tremendous education and pushing us to do our best even on the days that we don't want to learn, all the while taking the extra time to build relationships with us that for some will last a lifetime. We thank you. To the staff members for working diligently, shaping our experiences and planning all sorts of events that support us throughout our journey, we thank you. To the Antonin University Maintenance Department for keeping our campuses running efficiently and creating a beautiful place for us to come and learn each and every day, we each member of each family represented in the class of 2023, whose support, sacrifice, and dedication have not been overlooked, we thank you. Especially to the guardians who have paid for and supported us throughout our education, we thank you and we love you. We can all imagine how relieved you are that the time has come to ask us for money. And finally, to my fellow graduates and future leaders, we have the power to spark boldly and leave an incredible mark on the world, one courageous step at a time. If our actions inspire others to dream more, learn more, do more and become more, then we are true leaders. Thank you. Thank you, Mans. الجامعة الأنطونية لا تزال ترسم الحلم تلو الآخر في عالم العلم والعطاء والخدمة. وكل ذلك بفضل إدارة صلبة على رأسها رئيس الجامعة الأنطونية الأب ميشيل جلخ الذي نفتخر بوجوده بيننا وهو أضحى اليوم أمين سر دائرة الكنائس الشرقية في الفاتيكان وقد عين من قبل قداسة البابا فرانسيس. الأب جلخ زادنا افتخاراً ليس فقط في الجامعة الأنطونية إنما في لبنان والمشرق، فهو الذي حمل الرسالة وحلق بها عالياً. إذن يشرفني أن أعرف عنك للمرة الأخيرة كرئيس للجامعة الأنطونية الأب ميشيل جلخ المنبر لكم. أصحاب المعالي والسعادة، راعي الجامعة الأنطونية، أعضاء مجلس الأمناء والهيئة الأكاديمية والإدارية، الأهالي والأصدقاء،
أهلا بكم في الجامعة الأنطونية التي تضم إلى قلبها في الحدد بعبدة، ذراعيها في الشمال والبقاع، لابسة حلة العيد لتحتفل مع كل أعضائها، رؤساء ومسؤولين وأساتذة وإداريين، بفوج جديد من خريجيها. أيها الخريجات والخريجون، يمتزج شعورنا الليلة بين فرح الاحتفال بكم ومرارة مغادرتكم لنا. كنا دوماً على يقين أنكم ما دخلتم الجامعة إلا لتغادروها، ولكن تبقى في القلب غصة عدم ضجيجكم اليومي في رحابها وانحسار تفاعلنا المباشر معكم. تتركون الجامعة صحيح، لكنكم لن تفارقوها. أتعلمون لماذا؟ لأنكم أنتم أصبحتم الجامعة، وأصبحت الجامعة أنتم. فالرهبنة الأنطونية لم ترد يوماً إنشاء مؤسسة جامعية، بل مؤسسة تربوية تعنى بطالباتها وطلابها، تبني الإنسان الذي فيكم وليس عقله وحسب، تعتني ببناء شخصياتكم وبأخلاقكم، ولا تكتفي فقط بمدكم بالمعلومات. فما نفع الإنسان لو ربح المعرفة كلها وخسر قيمه؟ وماذا تجدي له مراكز الدنيا ما لم يحدث الفرق في شخصيته واستقامته ومناقبيته؟ تذكروا أن ما أخذتموه من جامعتكم يتخطى بأشواط تخوم الجغرافية وسنيها المعدودة، ليطاول حياتكم وعلاقاتكم ونظرتكم لأمور الحياة بحلاوتها ومرها. تنطلقون إلى رحاب العالم الواسعة، وقلبنا معكم وعليكم. قلبنا معكم لأنكم أصبحتم أبناءنا أكثر منكم طلابنا، فما حولناه معكم يتخطى حدود التعلم والتعليم، ليمتد إلى صقل شخصياتكم وتعاملكم مع الآخرين وتطوير قدراتكم التعاطفية وفهمكم وجهة نظر من يختلف عنكم. وقلبنا عليكم من شدة خوفنا مما ستواجهونه في عالم ضائع متخبط، يفتش هو الآخر عن طريقه ولا يعرف أي وجهة يسلك. طريق الحياة مختلف عن طريق التعلم الجامعي، ولهذا لم يقتصر عملنا معكم على جزء منكم، بل على تنميتكم تنمية إنسانية شاملة ومستدامة. إنها المرة الأولى التي ستمسكون زمام أمور حياتكم كاملة بيدكم. انتهت المدرسة وانتهت الجامعة، وأصبح دور أهلكم نسبياً. يمكنكم أن تفكروا في العقبات وتركزوا على الصعوبات وتخافوا من التغيير وتلعنوا، ويمكنكم أن تقتنصوا الفرص وتحاربوا السلبية وتعملوا على الحلول وتباركوا. لكم أن تختاروا، ولكن لا تفرقوا بالحياة التي وهبت لكم والتي هي أغلى ما عندكم. ستجدون من التفاهة في هذا العالم ما يفيض لكي تهدروا وقتكم. ستجدون من البلاهة ما يكفي لكي تضيعوا حياتكم. ولكن ستجدون أيضاً منارات خلاقة تضيء لكم من قلب العتمة، وإرادات صلبة ما استسلمت لواقع مرير، بل جعلت منه حافزاً للنهوض من تحت الردب. صدقوني، إن ما أقوله لكم ليس شعراً براقاً ولا هو نظرية خلابة، بل واقعاً ملموساً متجسداً
في سيدة نقدمها الليلة نموذجاً، هي التي آمنت أن الضعفاء والمهمشين وكبار السن بركة فكان بيت البركة، هي التي اعتبرت تراث لبنان بشعبه وأرضه وخيراته كنزاً فكان بيت كنز. كان بإمكانها أن تندب حظها وتبكي مصيرها وتيأس من وطنها وتقضي حياتها تشتكي وتتذمر وتتململ، لكنها أبت إلا أن تؤمن بلبنان وتعمل بكل ما أوتيت به من قوة لكي يصمد أولادها وأولادنا في هذا الوطن. صاحبة مقولة شو هالشعب اللبناني اللي بياخد العقل، أدركت كم شعبنا عظيم وكم هو كبير بعنفوانه وكرامته ووجعه، وكم هو متعاضد ومتكافل ومتعاطف، لا ينقصه سوى من يضع ثقته به، فكانت هي الثقة. إنها من طينة أولئك الذين سيسألون الملك: متى رأيناك جوعاناً أو عطشاناً، غريباً أو عرياناً، مريضاً أو سجيناً وأسعفناك؟ فيجيبهم: الحق أقول لكم، كلما فعلتم شيئاً مع واحد من إخوة هؤلاء الصغار فمعي فعلتموه. مايا إبراهيم شاه، أهلاً بك في الجامعة الأنطونية. أهلاً بك في الجامعة الأنطونية ضيفاً عزيزاً وقدوة في الإنسانية. عشتم، عاش بيت البركة، عاشت الجامعة الأنطونية، عاش لبنان. What makes a leader truly great? Is it their intellect, their charisma, their ability to command respect? Or is it something much deeper? Something more transformative. A transformational leader creates idealized influence through being a positive role model, inspiring people to be their best selves and reach their full potential. But transformational leadership goes beyond simply leading from the front. It's about inspiring motivation and communicating a vision that brings meaning to the mission of the team. Intellectually stimulating leaders encourage and challenge widely accepted beliefs. True transformational leaders foster individualized consideration, providing support and guidance to help each person grow and become more autonomous. They are silent leaders who transform their community and inspire others to join and fight for a better future. They are people like Maya Ibrahim Shah, a beacon of hope shining bright in her community and with compassion as her guiding light, she launched Beit al-Baraka, a free supermarket providing not just basic food needs, but also dignity to senior citizens. In the aftermath of the devastating Beirut blast, Beit al-Baraka transformed into an NGO that secured medical assistance and decent housing for thousands. In the face of a rapidly deteriorating education sector, she launched the Fursa education program, securing tuition fees, installing solar panels, and building computer science labs in public schools, providing equal access to technology and quality education for all students. Her commitment to sustainable problem solving did not stop there. With Kenz, a social enterprise showcasing Lebanon's craftsmanship and culinary arts, she's creating jobs for dignity and transforming into skilled producers. Maya's selfless efforts have touched the lives of many and sparked hope where it was once lost. Her work is nothing short of poetry in motion, a beautiful ode to the power of human kindness and the impact that one person can make on the world. She is a true inspiration, a symbol of hope and resilience,
lighting the way for a brighter tomorrow. مرحبا، أنا رح أبرم شوي هيك لأنه حديث لكم أنتو. أول شيء أنا بدي هنيكم على تخرجكم الليلة من واحدة من أهم الجامعات بالعالم العربي مش بس بلبنان. وأنا اليوم قلبي كتير كبير لأني واقفة بوجه مستقبل لبنان، أنا واقفة بوجه المستقبل وهذا شيء كتير عظيم لألي وبتشرف. ما بدي زهقكم بسبيتش طويل ووعظة، رح نعملها هيك very simple, very natural. رح أعطيكم النصايح اللي أنا كنت حبيت أسمعها لما أنا تخرجت. أول شيء اسمي مايا إبراهيم شاو، مثل ما شفتوا أسست جمعية سنة 2019، صارت لليوم مساعدة 226 ألف عائلة ناس كبار بالعمر. عنا كمان عنا كمان 12 ألف تلميذ ندفع لهم قسطاتهم، 8000 أستاذ ب 99 مدرسة، وركبنا سولار بانلز على 78 مدرسة، وعم نركب هلا كمبيوتر ساينس لابز لحتى نحمي التلميذ من خطر الطرقات. بس أهم شيء بكل شغل اليوم إنه عم نحول كل العيال تبعنا لصانعين حرفيين منجين بيشتغلوا بيستقلوا مادياً من خلال السوشيال انتربرايز كنز، لأنه منعتبر أنه الواحد ما لازم يجي يطلب أكل، لازم يجي يطلب شغل. معناتها نحن اليوم عم نخلق فرص عمل ببلد كانوا كل الناس قاطعين الأمل منه وشبابه عم بيهاجروا، بس نحن بالعكس شفنا الأمل، شفنا الفرص، إيماننا بالبلد ونجحنا. ومن هيك أنا واقفة بوجهكم اليوم. بس وين شفنا الأمل خصوصاً بالوضع اللي نحن فيه وكيف شفنا؟ الجواب بالتاريخ. نحن ساكنين ببلد من أكثر من 10,000 سنة لما الإنسان اكتشف إنه إذا بيحط بذرة بالأرض تطلع منها شتلة وهالشتلة بيقدر يأكلها، يعني اكتشف الزراعة، كانت بهالمنطقة اللي هي الفيرتايل كريسنت من أكثر من 10,000 سنة. لما الإنسان عرف إنه من الأرض بيقدر يكون وعاء ويعمل منه بوتري تقدر تحتوي المي ليقدر يشرب، هيدي كانت من 30,000 سنة، كانت كمان على هالأرض. لما الإنسان من 5,000 سنة على شط صور الفينيقي حول بالنار الرمل وعمل منه إزاز، كمان هيدا كان بلبنان. شو معناتها؟ ليه أنا عم بقولكم كل هول؟ لأنه هيك بتلاحظوا أنه نحن الإبداع والابتكار والصناعة هن بدمنا، هن أساسنا وهن الـ DNA تبعنا. بقينا آلاف السنين نصدر، ننتج ونصدر، كان اسمنا نحن لو غونيي دو لامبير رومان قد ما كنا نصدر. بس فجأة من 30 سنة كل شيء وقف، وقف الإنتاج، وقفت الصناعة الصغيرة، وقف التصدير، وصار لبنان يستورد 80% من أكله من كل حاجاته. واليوم مع الانهيار الاقتصادي أكيد ما بقى فينا نستورد شيء. بس أنا ليه عم بقولكم هيدا الشيء؟ عم بقولكم هيدا الشيء لأنه السوق لإلكم اليوم. المستقبل هو الصناعة الوطنية، والصناعة الوطنية هي المستقبل، والمستقبل هو أنتو. فوتوا بالصناعة الوطنية وفرص العمل قدامكم ما بتخلص. في فرص عمل كتير بلبنان لأنه البلد عم بيرجع يتعمر شوي شوي من جديد، بس هالمرة وأخيراً على أسس مزبوطة. بس كيف بدكم تلقطوا هالفرص بالوضع اللي نحن فيه؟ هول هن النصايح اللي انا بدي اعطيكم اياهم، اللي انا بسميهم the six rules of life, the six rules of leadership. بس قبل كل شيء بدنا نحكي عن القاعده البيس اوف ليدرشيب. كل شيء ببلش بالحياه بفكره، بس لتجيكم هاي الفكره لازم تكونوا محطوطين in a proper state of mind. انا اليوم فكره بيت البركه وفكره كنز ما طلعت لي قبل ما صار عمري 41 سنه. اشتغلت وجربت كتير اشياء وما بحياتي اجت هالفكره،
بس نهاري اللي اجت اجت بالوقت المزبوط. بقى لازم تنتبهوا انه الفكره توصل بالوقت اللي انتم بتكونوا حاضرين لتستقبلوها. سو شو هن الاشياء اللي لازم تكونوا حالكم فيها من الاساس اليوم لحتى تقدروا تقلعوا وتوصلوا للي بدكم اياه؟ اول شيء لازم تكونوا منتظمين بافكاركم يلي هن الاورجنايزيشنال سكيلز. هيدا اهم شيء بالحياه. بس تعرفوا تنظموا حالكم وتنظموا افكاركم تكتبون لتعرفوا شو بدكم تمرنوا بعد وتطوروا بحالكم لتقدروا تصيروا الانسان يلي بتطمحوا تصيروا له، ساعتها بصير عندكم الاورجنايزيشن سكيل المضبوط. ثاني شيء ما تتكبروا. الكبرياء هو اكبر عدو للانسان، اكبر عدو للنجاح. انا لما كان عمري 19 سنه اهلي جبروني روح اشتغل، ما بدهم ياني اطلع غنوجه ومهروقه. حطوني بشركه نزلت اشتغل بالديبو عد صناديق، بقيت سنة ونص عد صناديق، ولما ترقيت صرت عبي الصناديق بالفان. بس اكتشفت اليوم انه هيدي كانت اهم خبرة عندي اياها، لانه بلشت مشوار النجاح من اول دعسة مش من النص. يلي ببلش من النص في ريسك انه يوقع. ثالث شيء، في جملة كتير بحبها وهي فيكن تاخدوها قاعدة بحياتكن الزوجية الاجتماعية بس خصوصا بالشغل. Whatever comes out of your mouth comes back to you. عندنا شيء اسمه memory cells. هالmemory cells كل شيء بيسمعوه عم بيطلع من تمكن بيسجلوه. إذا طلع من تمكن أشياء نيجاتيف، تشاؤم، نق، هذا كله بيرجع لكم لأنه عقلكم بيصير عم بيحضر حاله بس للمشاكل وللنق. إذا بيطلع من تمكن مشاعر إيجابية، طاقة بوزيتيف، عقلكم بيصير يحضر حاله وهالميموري سيلز بتصير تشتغل، وهي بسموها اللو اوف اتراكشن. لازم تتعلموا بهالطريقه تحولوا المشاكل تبعكم لتحديات، لانه المشكله بتغرقكم بس التحدي بيعلمكم، وهيدا اللي بيخليكم تتقدموا. رابع شيء، في شيء اسمه the light at the end of the tunnel. لازم دائما بكل حاله you have to focus and on the light at the end of the tunnel. Light يلي هي النجاح بالجواز، بالشغل، بحياتكم الاجتماعية، بشو ما كان تعملوا. نهار يلي بتطلعوا على هالضوء وبتروحوا عليه straight وبتسكروا على كل شيء بيلهيكم يمين وشمال، توصلوا للنجاح بسرعة. بس فيكم تاخدوا طريق تاني يلي هي طريق السهر وتضيع الوقت والمظاهر والصرف الزايد، وساعتها مشواركم بيصير عم بيروح يمين وشمال، ويلي رايح ستريت بيسبقكم ما بتوصلوا لللايت. فوكس اون ذا لايت، هيدي الأهمية تبعها. خامس نصيحة هي الهليكوبتر فيو. اشتغلت فترة طويلة مع شركة كينغدوم القابضة بالرياض، وكان عندنا مدير كان كثير فيري باشنت، وكان كمان أمير ونصه لبناني وحركة كتير، وكان دايماً يقلنا adopt a helicopter view لتطلعوا من كل مأزق انتو فيه. شو يعني؟ كل situation تطلعوا فيها لتقدروا to evaluate it وتعرفوا هيدي situation شو بدكم تعملوا فيها، بتكونوا fogged، معناتها بيكون في ضباب حواليكم. حطوا عقلكم بهليكوبتر وطلعوا من situation وتطلعوا فيها دايماً من فوق. هيدي الطريقة الوحيدة اللي بترجعوا بتحجموا الوضع لتقدروا تعرفوا how to evaluate it. وهيدي واحدة من ارتكازات الليدرشيب. وآخر نصيحة، استفيدوا من التكنولوجيا، ما تخافوا منها. اليوم كل الناس خايفة من الارتفيشل انتليجنس، مثل ما جدودنا خافوا من التليفون، مثل ما بياتهم خافوا من الكهرباء. نفس الشيء اليوم كل الناس مرعوبة من الارتفيشل انتليجنس. بالعكس، ارتفيشل انتليجنس is going to create new jobs، وبتهين لكم انتم مشواركم صوب النجاح اكثر، لانه artificial intelligence بتعطيكم اليوم the possibility انه تقدروا تكتبوا احسن، ما تضيعوا وقتكم بقى على اشياء تافهه، بالعكس تقدروا تشغلوا عقلكم على اشياء جديده، لانه هو هال AI بلش يعمل الاشياء الصغيره التافهه يلي اليوم كثير بتضيعوا وقت عليها صرتوا. بس القصه هي انه تتعلموا تستعملوا AI، مش بس نفتح تشات GPT لحتى نكتب سبيتش، لا، نفتح تشات GPT لأنه بدنا نتعلم نحن كيف نصير نعمل هالداتا انتري، كيف بدنا نستعمل تشات GPT لحتى نحن نصير نكون whatever project we have، نحن نصير نغذيه، لأنه AI ما بيمشي بلا ما هالشخص يكون عم
غزة. من AI بدكم تستفيدوا من 4 أشياء كتير مهمة. لو شو ما تخصصتوا بالحياة، إن كنتم مهندسين، محاميين، حكمة، رسامين، ميوزيشنز، في 4 أشياء لازم ضروري تكونوا تعرفوها، وهيدي مش ضروري تتعلموها بجامعة، فيكم تتعلموها أونلاين. أول شيء الماركتينج. كل إنسان اليوم لازم يسوق حاله، في حكمة كتير شاطرين بس بيقعدوا بالبيت ما بيعرفوا يسوقوا حالهم. تاني شيء مانجمنت. إن شاء الله بالمستقبل كلكم تصيروا قادرين تو مانج تيم. رح تبلشوا أكيد صغير، ما تفوتوا بالعقلية اللبنانية اللي كل واحد بده يبلش مدير أبداً. كل واحد منكم بده يبلش صغير. في شركة كتيرة مثلاً شركة ماكدونالدز، ليقدر الوكيل ياخد وكالة ماكدونالدز، بيجي صاحب الشركة من لبنان مثلاً بيروح على أمريكا ليعمل الترينينج، مجبور يبلش بالهايجين ديبارتمنت، معناتها بده يفوت يمسح الحمامات ويمسح المطبخ ويتعلم كل الستاندردز. سو بليز، هيدي كتير شغلة مهمة. In management you have to understand أنه لازم تبلشوا أنتوا بأوطى نقطة بالمانجمنت لتفهموها لتقدروا تصيروا one day a proper leader. The third thing هي الorganization skill اللي حكينا فيها قبل. الفوضى بتوصل لحالات مثل حالة لبنان. لو في نظام، لو في organization skills عند leaders تبعنا، ما كنا وصلنا للي وصلنا له. So develop your organization skills online. وآخر شيء أكيد leadership skills، بس هيدي بعد شوي بكير لكم. رح تعوزوا هالاشياء حتى لو كنتوا مثل ما قلت لكم حكمة وأطباء ويلي بدكن ياه، بس بليز keep connected. وبالختام برجع بذكركم انه هالبلد هو بلدكم انتم مش بلدهم هني، وجذوركم طالعة من هون وقوتكم طالعة من هالأرض. حاربوا فكرة الهجرة واشتغلوا كلكم لتعيشوا أحلى حياة مع عيالكم بلبنان. ألف مبروك ويلا نطلقوا على الحياة. بدي ارجع ادعي رئيس الجامعة الأنطونية من جديد للتوجه إلى المنبر لتسليم السيدة مايا إبراهيم شاه ريشة الجامعة الأنطونية الفضية، عربون احترام وتقدير لمسيرتها القيادية بلبنان ورسالتها بالحقل الاجتماعي التي تثمر خيراً ومحبة. إذن الأب جلخ يقدم ريشة الجامعة الأنطونية الفضية. برميشيل بليز تفضل بمعنى. لأن هدف الجامعة الأنطونية دعم طلابها الدائم، فقد واظبت لسنين على تقديم جائزة أكاديمية هي عبارة عن منحة دراسية تقدم إلى الحائز على أعلى معدل دراسي وتخوله متابعة برنامج ماستر في إدارة الأعمال. والحائز هذه السنة على أعلى معدل دراسي هو الطالب ريكاردو شلهوب من كلية الإعلام والتواصل. تفضل ريكاردو لتسلم الجائزة من الأب الرئيس. إذن ريكاردو شلهوب هو الحائز على أعلى معدل دراسي. شكراً برميشيل. عينا من تجارب الطلاب في الجامعة نتابعها في هذا الفيديو الذي يعرض لخبرتهم خلال سنوات الدراسة وتأثيرها على مسيرتهم الأكاديمية والحياتية. الجامعة بتقدر تكون تجربة تحولية للعديد من الطلاب، وبالإضافة إلى كونها وسيلة للتطور الأكاديمي بتقدم لهم فرص ليكتشفوا قدراتهم وينموا مهاراتهم على الصعد المختلفة.
فلنستمع معا إلى تجارب الطلاب التحولية بالجامعة الأنطونية. سجلت بالجامعة الأنطونية كان عمري 39 سنة. اللي حاول تجربتي الجامعية أني قضيت إكسشينج سيمستر بأمريكا. السنين اللي قضيتها بالجامعة الأنطونية كانوا أحلى 3 سنين بحياتي. حولت عن عمر 23 لشخص طموح وبيتحمل مسؤولية. And for this I am thankful. الجامعة بتقدر تكون تجربة تحولية للعديد من الطلاب، وبالإضافة إلى كونها وسيلة للتطور الأكاديمي بتقدم لهم فرص ليكتشفوا قدراتهم وينموا مهاراتهم على الصعد المختلفة. فلنستمع معا إلى تجارب الطلاب التحولية بالجامعة الأنطونية. سجلت بالجامعة الأنطونية كان عمري 39 سنة. اللي حاول تجربتي الجامعية أني قضيت إكسشينج سيمستر بأمريكا. السنين اللي قضيتها بالجامعة الأنطونية كانوا أحلى 3 سنين بحياتي. حولت عن عمر 23 لشخص طموح وبيتحمل مسؤولية. And for this I am thankful. سجلت بالجامعة الأنطونية كان عمري 23 سنة، من بعد ما كنت عايش معضلة بين الاختصاص اللي دجا درسته وما لقيت حالي فيه وبين شغفي للموسيقى. قطعت بظروف صعبة أكيد مثل كل زملائي بالبروموسيون، خصوصي هيدي البروموسيون قطعنا بكورونا وبأزمة اقتصادية سيئة، ودجا أنا كنت مأخر عن زملائي 4 سنين. بالوقت اللي كنت عم بدرس فيه كنت كمان عم بشتغل واضطريت سافر كذا مرة بسبب شغلي، بس بفضل دعم ومساعدة الأساتذة ورؤساء الأقسام مراعاتهم لأوضاع الطلاب قدرت كفي دراستي حتى أنا ومسافر، والحمد لله اليوم أنا من الأوائل بدفعتي. أنا بلشت الحياة بالعكس، عمري 39 سنة وأم لأربع أولاد، تزوجت بعمر كتير صغير، ولما كبروا أولادي رجعت الطفل اللي جوات الطالب بحلمها بالدراسة. عملت أول خطوة وقدمت طلب حر على امتحانات البروفي، قدمنا أنا وبنتي سوا ونجحنا سوا، ورجعت كملت دراسة بكالوريا، بس قبل الامتحانات بفترة قليلة تعرضت لجلطة دماغية أثرت على ذاكرتي وعلى جزء من حركتي، ولكن ضل حلم الدراسة مرافقني. الحمد لله تعافيت وكملت ونجحت وقدمت على الجامعة الأنطونية وانقبلت. بالرغم من كل الصعوبات الصحية والتحدي بالتوفيق بين الدراسة والأمومة قدرت أجيب أعلى معدل بدفعتي وتعينت student representative وصرت أقرب للطلاب. نقلت حس الأمومة من البيت للجامعة بتعاملي معهم لدرجة صار لقب أم الكل. اللي حاول تجربتي الجامعية كان الworkshops اللي شاركت فيهم ضمن الwellness and mental health week. كنت عاني من stress والprocrastination والdepression، بس بعد ما شاركت بهول السessions تعرفت أكثر على أهمية الtherapy والself-care والstress management، وتعلمت أنه مش غلط واحد يطلب المساعدة بس بيكون بحاجة إلها، وصرت قادرة أعرف أسباب الحالة النفسية اللي عمر فيها. هول الworkshops مش بس حولولي مفهومي للصحة النفسية بس كمان للصحة in general. الself-care صار أولوية بالنسبة إلي وجزء كبير from my daily routine، وهذا الشيء ساعدني أكثر أتعامل مع الستريس والبروكراستينيشن بشكل أفضل. من الأشياء اللي حققت تحول بحياتي الجامعية كانت أني قضيت إكسشينج سيمستر بأمريكا. من خلال الجامعة قدمت على برنامج Study of the U.S. Institutes for Student Leaders، والفئة تبعي كانت Religious Diversity and Pluralism. هذا البرنامج بيجمع سنوياً طلاب من كل أنحاء العالم بفيلادلفيا تحت ليدرسوا أكثر عن الليدرشيب، الحوار، التعددية والديمقراطية. كطالبة صحافة مهتمة بالحوار بشكل عام وبالحوار بين الأديان بشكل خاص، هذه الفرصة خلتني خزن معلومات عن تاريخ وواقع التعددية بالعالم، وخلتني كمان أتعرف على ناس من كل الخلفيات والبلدان وصير رفقة معهم. كانت تجربة ما بتنتسى وفتحت لي أبواب ما كنت بعرف حتى أنها موجودة. من خلال المعرفة والثقة اللي كسبتهم بالسنين اللي قضيتها بالجامعة الأنطونية كنت قادر أبرز بين الزملاء المتدربين ودايماً أخذ الإجراءات الصائبة بالتعامل مع المرضى. بصفة طالب بالعلاج الفيزيائي اللي حول تجربتي الجامعية هو الانترنشيبس اللي شاركت فيها مش بس عطتني التجربة العملية بمجالي إنما ساعدتني على تطوير my leadership skills. تعلمت كيف وزع المهام، اتواصل بشكل فعال وحفز الآخرين، بس الأهم من هيك تعلمت كيف أقدم رعاية أفضل لمرضاي، اتعاطف معهم، اتواصل معهم بشكل أفضل.
كانوا أحلى 3 سنين بحياتي. الجامعة قدمت لي كتير opportunities، واحدة منهم كانت student representation اللي سمحت لي طوّر my communication and leadership skills من خلال دور الوسيط اللي لعبته بين زملائي بالدفع من مال وبين الإدارة من مال تاني. وما في ما أذكر الإكسشينج أوبورتونيتي اللي قدمت لي إياها الجامعة، فقدرت روح أدرس 6 أشهر بفرنسا. من وراء هيدا الفرصة قدرت أتعرف على ثقافة ومجتمع جديد، صرت مور سيلف إندبندنت، فتعلمت أتكل أكتر على حالي. كان عمري سنة وقتها ما فقدت بيي، بس أمي عملت المستحيل كرمال أنجح بحياتي وما أحس بأي نقص عاطفي أو مادي. ومثل ما أمي حضنتني كل هالسنين، جامعة كمان عرفت تحضنني من خلال الأساتذة والعمدة اللي أمنوا لي انترنشيبس ونصايح كرمال تطور مهاراتي، حتى قدرت بال 2022 أفتح ماي أون ستارت أب بدمان الأدفرتايزنج. بهالطريقة تحولت عن عمر 23 لشخص طموح بتحمل مسؤولية وقادر كافئ أمي عن كل التعب والتضحيات اللي قدمتها كرمالي. فتت على الجامعة مثل كل طالب بتحمس وعنده طموح يكون متفوق بدرسه، بس حياتي الجامعية كلها 5 سنين خلتنا اكتشف انه في اشياء اهم من الدرس والمسابرة. انضمام للكلابز والاكتيفيتيز بجامعتي عمل لي تحول كبير بطريقة تفكيري وفهمي للحياة، وانضمامي للباستورال تحديدا خلاني انا وكثير من زملائي نقدر نساعد الناس اللي بحاجة لمساعدة، وهذا الشيء بحد ذاته تحول شخصي وتحول ايجابي للاخر. ولانه كان عندي الفرصة كمان انه بلش بشغل بدوماني من ثاني سنة جامعية، زادت ثقتي بنفسي بظل الازمات اللي كانت تمر علينا من كل النواحي. انا اليوم صرت مهندسة صحيح، بس الاهم اني تحولت من شخص انتروفيرتد لشخص عنده ثقة وقدرة انه يغير. And for this I am thankful. هيدي بعض النماذج البسيطة عن التجارب التحولية اللي بتقدمها الجامعة الأنطونية، سواء بفضل المحاضرين العصاميين الأكفاء وخدمات الإرشاد والتنوع والنوادي الطالبية أو حتى الدراسة بالخارج. حرم الجامعة الأنطونية لجميع الأعمار والخلفيات، كما بيحتوي فرص للنمو والتحول الشخصي. أما المهم فنستغل وقتنا ونستفيد من كل الفرص المتاحة لنا، لأن ما حدا بيعرف نوع التحول يلي ناطره. نبدأ الآن بتوزيع الشهادات على خريجي الجامعة الأنطونية دفعة العام 2023. يتلو أسماء الطلاب المدير الإداري لفرع النبي أيلا زحلة السيد طوني رعيدة، تليه مديرة قسم التكنولوجيا مختبرات الأسنان في كلية الصحة العامة السيدة مايا نهرة. So lead silently, but never be silent, eh? مساء الخير. نبدأ الآن بتوزيع الشهادات لخريجي 2023 وفقاً للترتيب الأبجدي وبحسب الكليات وفروع الجامعة الثلاثة: الحدث بعبدة، النبي أيلا زحلي، ومجدية زغرتا. نرجو من رئيس الجامعة الأنطونية الأب ميشيل جلخ التفضل إلى المنصة لتسليم الشهادات إلى الخريجين. تسلم الشهادات الآن إلى خريجي كلية الهندسة في قسميها: قسم تكنولوجيا في المعلوماتية وقسم هندسة المعلوماتية والاتصالات. نرجو من عميد الكلية الدكتور شادي أبو جودي التفضل إلى المنصة. نبدأ الآن مع خريجي قسم التكنولوجيا في المعلوماتية الحائزين على بكالوريوس التكنولوجيا في المعلوماتية. نرجو من مدير القسم الدكتور شربل جميل التفضل إلى المنصة. سيزار عبود. لارا أحمد.
مايا حمادي، حسين حمورة، أنا تيريزا مرعب، سهيل ناصر with distinction، حارس سعادي، ندعو الآن خريجي قسم هندسة المعلوماتية والاتصالات الحائزين على بكالوريوس في الهندسة المعلوماتية والاتصالات شهادة مهندس. نرجو من مدير القسم الدكتور أبالين شكور التفضل إلى المنصة. لما عبد الصمد with distinction، حسن عائل، جهاد العقل، جوي عوض، أنتوني عساف، علي عطوي، رامي عودي with high distinction، رومي عياش، أنا ماريا بعيد، مارك بوعاسي، مارك بوعيسى، إدمون بومارون، نمر شديد، محمد شيري، Gaël Daher, graduating with a double diploma from Université de Pau et des Pays de la Dour. Léa Diab. Majd Al-Ghaddaf, graduating with a double diploma from Ezirem, Université de Bourgogne. Elie François Al-Ghazal, graduating with a double diploma from Université de Bourgogne, Franche-Comté. Ali Ghosn. David Al-Ghoul. غادي غريشي، أحمد حيدر، ريم الحكيم، ديانا حمود،
أفراح حسن with high distinction. Marianne El-Hayek with distinction, graduating with a double diploma from Université de Bourgogne. Raja Ismail. Fatima Kais. Maria Al-Kisarwani. Jad Khashab. Tia Khudr Haider Ahmed with distinction. Leia Qusayfi. Joseph Al-Tayf. George Mansour. Carmen Matar. Danny Matar. Lean Merhij. Rana Muqdad. Patrick Murus. عبد الحسين مزيحم. شرب النحاس. باتريك نصيف. هادي عثمان. عبدو سعد. ليا الصيفي. زياد صليبي. هادي سمحات. بيتر السخن. محمد طويل. إلي يوسف. فرح زيدان with distinction. صالح زين الدين. نيكولا أبو شديد. جان بيير عاصي. جنى خريس. جواد خريس. باربرا معلوف.
ريبيكا معلوف. أليسا مراد. كارمن نعمي. كريس صقر. أنتوني ساركيس. رزان درغام. توني جريج. جورج إسحاق. كلاريتا الجيز. جولي أطريب. إبراهيم خضير. ليال زخيا دويهي. تسلم الشهادات الآن إلى خريجي كلية الموسيقى وعلم الموسيقى الحائزين على شهادة الإجازة. نرجو من عميد الكلية البروفيسور نداء أبو مراد التفضل إلى المنصة. الياس عقل. أحمد عمرو. زينب شاهين with high distinction. رودولف فارس. سلينا الحج. ديال حليني. مارتن قطان with high distinction. غدي خليل with distinction. رولان خوري with high distinction. رالف ملحم with distinction. تاتيانا شخشير. أليسا سكر. Gabrielle Tabet, graduating with a double major from the Faculty of Information and Communication. Salpi Turikian, with high distinction. Sarin Abdullah. Rosanna Masri.
Diamond Queen Shaya with high distinction. تسلم الشهادة الآن إلى خريجة كلية الموسيقى وعلم الموسيقى الحائزة على شهادة الماستر ماري مسلم. تسلم الشهادات الآن إلى خريجي كلية اللاهوت الحائزين على شهادة الإجازة. ندعو عميد الكلية بالإنابة الأب ميشيل الخوري التفضل إلى المنصة. بول نون. تشارلي ساميا. تسلم الشهادات الآن إلى خريجي كلية الصحة العامة بأقسامها الثلاثة: قسم العلاج الفيزيائي، قسم العلوم التمريضية، وقسم تكنولوجيا مختبرات الأسنان. نرجو من عميد الكلية الدكتور جابي مكرزل التفضل إلى المنصة. ونبدأ الآن مع خريجي قسم العلاج الفيزيائي الحائزين على شهادة البكالوريوس. نرجو من مدير القسم الدكتور إيليا عقوري التفضل إلى المنصة. ألبير عبدو. كلير أبي نادر. إلينا أبي يونس. ماريا الأشقر. بيتر أندراوس. سالا أرناؤوت. تاتيانا عطلة with distinction. أنتوني عياش. أصدور بسمة جيان with distinction. أنطونيو بشارة. رالف شعيا. نيكولاس شيخاني. جيسون داغر. جو داوود. لوتشيانا دا سيلفا الغول. علي فحص. رامي الغريب. رودريغ الهاشم. كليا الحداد. ياس الحداد.
نديم الحج. جنات حج عساف. ماري جوي حكيم. حسام حريز. كريستينا الحلو. كريستوفر الحسيني. كريكور جابوريان with distinction. إلياس كاوريكيان. شرب الخشان. رودولف منصور. جوي موسى. نخلة نعمة. أيمن عبيد with distinction. غايل رزق. جوس عادي. حسين شعيتو. كيرينا شولي. إليو سليم. ليمار يمين with distinction. كارل اليموني. إيمانويل يونس. باميلا مهنا with distinction. رينا عثمان. شربل الرشيد. زينب الساحلي with distinction. جابرييل جبرايل. أحمد قاسم. أنور ملكي. عبد الرحمن شرقاوي. بعد نيلهم شهادة البكالوريوس وقبل البدء بممارسة عمل العلاج الفيزيائي، يؤدي خريجو العلاج الفيزيائي قسم اليمين يتلوه باسمهم الخريج أسادور باسماجيان. نطلب من خريجي قسم العلاج الفيزيائي الوقوف. I swear to fulfill to the best of my ability and judgment this covenant. I will respect the hard-won scientific gains
of those therapists in whose steps I walk and gladly share such knowledge as is mine with those who are to follow. I will apply for the benefit of the sick all measures that are required, avoiding those twin traps of overtreatment and therapeutic nihilism. I will respect the privacy of my patients, for their problems are not disclosed to me that the world may know. Most especially must I tread with care in matters of life and death. If it is given me to save a life, all thanks, but it may also be within my power to take a life. This responsibility must be faced with great humbleness and awareness of my own frailty. Above all, I must not play at God. I will remember that I remain a member of society with special obligations to all my fellow human beings, those sound of mind and body, as well as the infirm. If I do not violate this oath, may I enjoy life and art, respected while I live, and remembered with affection thereafter. May I always act so as to preserve the finest traditions of my calling, and may I long experience the joy of healing those who seek my help. I swear. I swear. I swear. تسلم الشهادات الآن إلى خريجي قسم العلوم التمريضية الحائزين على شهادة الإجازة. نرجو من مديرة القسم الدكتورة منى نعمي التفضل إلى المنصة. رفقة أبو غريب. ستيفاني العقوري. لارا عوض. عمر دقاء. ماريا عيد. دانا عز الدين. سيلين غدار with distinction. مريم حتشيتي. مروى حيدر. نور الحج دياب. لين الحج دياب. جوي همام. عمر الهواري. إليسا أبلين. مايا قندول. رائد قنطار. أحمد نجم. بشير سكلاوي. محسن طراف. كارن يزبك.
بعد نيلهم شهادة الإجازة وقبل البدء بممارسة عمل التمريض، يؤدي خريجو العلوم التمريضية قسم اليمين يتلوه باسمهم الخريج بشير سكلاوي. نطلب من خريجي قسم العلوم التمريضية الوقوف. Je m'engage solennellement devant Dieu et en présence de cette assemblée à mener une vie intègre et à remplir fidèlement les devoirs de ma profession. Je m'abstiendrai de toute pratique malfaisante. Je ne prendrai ou n'administrerai volontairement aucun remède dangereux. Je ferai tout pour élever de ma profession et je garderai avec totale discrétion les choses privées qui me seront confiées et tous les secrets de famille que la pratique de mon service me ferait éventuellement connaître. Je le jure. تسلم الشهادات الآن إلى خريجي قسم العلوم التمريضية الحائزين على شهادة الماستر. ريناتا الأشقر، زينب عساف، سولين شاهينيان، زهراء حرب، زوفاك كوزانيان with distinction، محمد صبرا، ننتقل الآن إلى خريجي قسم تكنولوجيا مختبرات الأسنان الحائزين على شهادة الإجازة. نرجو من مديرة القسم الأستاذة مايا نهرة التفضل إلى المنصة. أحمد عبد الله، هادي أحمد، وسيم علاء الدين، سارة علوية with distinction، هادي عمار، شاهندة أياد، ماريبيل برجيلي، مريم بزيع، حسن ظاهر، جاد فلاح، آية غصن، إليسا الحج، نغم الحج، نوران حلال، رزان حميدي، رمي حميدي، إلينا الحركة،
إلي حريز. حسن عيسى. ري كرم. يامن خداج. بيرلا خطار with distinction. علي مكي. جميل مراد. رامي مشرفي. أنتوني نجار الجاموس. سامر نصر with distinction. رشا رمضان. ريان رضا. سارة الصغير. علي صالح. هادي صالح. حسن شعيتو. علي رضا شركاوي. ريم طحان. أليك ترتريان with distinction. حليم ياغي. نور زعيتر. زينة زين الدين. محمد عبد الرحيم. ألاء أبو ملهب. سميرة علي أحمد. هادي أمين السيد. ليلى عوادة. كاساندرا شعنين. جينا الشال. علي ديراني. رشا عز الدين. لوز كلاريتا غانم. ساجا حش حسن. أحمد حمية. سنتيا حلاني. مها خطيب. دانا الخطيب with distinction.
كارمن مونزر. أنجيلا صوايا. علي شكر. دليلة طفيلي. محمد جواد يونس. هبة زرين. نبقى الآن مع فاصل موسيقي يقدمه أعضاء UA Music Club.
تسلم الشهادات الآن إلى خريجي كلية إدارة الأعمال. نرجو من رئيس الجامعة الأنطونية الأب ميشيل جلخ ومن عميد الكلية البروفيسور توني شبيلي التفضل إلى المنصة. نبدأ مع خريجي كلية إدارة الأعمال الحائزين على شهادة الإجازة. كارل أبي ظاهر، إلي أبي جرجس، كريستي أبي خليل، ماريا أبي خليل، ليا أبي راشد، نور عكاوي، حسن الأحدب، إليوت علم، علاء عمار، ملينا أنطون، ياسمينة عربيد، مبروك يا غايب حبيبي، مبروك يا برادر، جوي أسمر، كيفن عطية، عبدو عزار، ملاك باجور، إليو باخوس، حسين بيضون، يارا بربيري، ويندي بولوس، جنى شعبان، مايا شعيتو، سليم شهاب، ريتا دياب، جون بول ديب، الأب أنطوان عيد، علي فقيه، أمر فقيه،
الساحات. شربل فرحات. علي فياض. رينا فياض. منصور حتشيتي. رينا حيدر. مريم الحش حسن. ماري حلبي. هادي حيصون. رودي الحلو. علي حجازي. كارول عماد. محمد أظان. رولا خضر حيدر أحمد. روبير خوري. سينتيا الخوري. بشارة كنيعو. إليانا مخول. كريستال ملكي with distinction. غينا موسى. جويا نصار. تالا رشيد. ماري جو سعد. راي سعادة. سارة صابة. رفقة سلامي. جينيفر سمراني. إليان سمون. حسن شعيتو. بشير طراف. سيرين حلبي. فارس يمين. جوي يوسف. رنا ظاهر. لول زعيتر. ايوه. لمير امين السيد. ايوه. كلاريتا انتوري.
عبد الله عساف. ميشيل أيوب. ألين بلوط. أحمد دياب. جايال حداد. ميشيل حداد. إليا الحكيم. جين كرموش. منى خطيب. ساشا خوري. كلودين الخوري. نعمان معلوف. جويا مالك. عمار مرتضى. مايكل نقولة. جايال رحال with high distinction. لينا باخوس دويهي. سيلين جبرين. ناتاشا الحزوري. ننتقل الآن إلى خريجي كلية إدارة الأعمال الحائزين على شهادة الماستر. أماني عبد الصمد with distinction. فاطمة عبد الله. جيني أبي راشد. حسام العميل. نورهان عطوي. ماجي عزار with distinction. ماجي بو نصر الدين. سينتيا شماعي. جيسيكا ضو with distinction. ستيفاني ضو. سيلين دلباني. ريتا حداد with distinction. ريتا حنا. رودي هليل. ريم كشوع.
نانسي قصاص. إلي مكتبي. جويس مارون. ماري جو نصور. كورين صعب. جوسلين صعب with distinction. تيريزا سعادة. بيرلا صافي. رامونا ثابت. ماريو أنطون. راغدة عرار. علاء شداد. كارين شكرون. تاتيانا جروج. كريستال خوري with high distinction. جورجيو لطيف. تسلم الشهادات الآن إلى خريجي كلية الإعلام والتواصل. نرجو من عميدة الكلية الدكتور دلال مكرزل التفضل إلى المنصة. مع خريجي كلية الإعلام والتواصل الحائزين على شهادة الإجازة. ريان عبد النور. لانا عبد الله. بريسيلا أبي عاد. سميرة عطية. محمد عوض. لارا بصل. ميشيل بشاني. لميس برجاوي. ريكاردو شلهوب with high distinction. شربل الفرن. ستيفاني غصيبة. كليم الغصين. ماريال هبر.
جوان حداد. سلين هيدموس. باميلا حجموسة. راي حرفوش. إميل الحلو. إليسا هشيمي. ريبيكا إسحاق. ريان القاضي. نايا كنعان. ريم قصير. ديزيري خوري. تونيا كيوان. نيكول قصيفي. ريكاردو لا. ميرا ملاعب. جولي منصور. تريسي مرعي. أنا ماريا مزهر. زينب ناصر. ميرا راهب. دانيال سعد. جوانا صابر. ميراي الصليبي. سليم صوما. مريان الصايب. جاد جي شرطوني. رالف تابت. كريستيان توبيا. دانييلا زيدان. إليز يدي. ننتقل الآن إلى خريجي كلية الإعلام والتواصل الحائزين على شهادة الماستر. داني أنطون. تريسي بعقليني. تينا جبارة. غادة جبران with distinction. سابين اللبابيدي.
لورا رحال. فيكي سعادة. حسام طه. تسلم الشهادات الآن إلى خريجي كلية العلوم الرياضية. نرجو من عميد الكلية الدكتور أنطونيو سوتو التفضل إلى المنصة. نبدأ مع خريجي كلية العلوم الرياضية الحائزين على شهادة الإجازة. جوزيف عبد الله. توماس أبي خليل. مارك أبو سليمان. مانس علاء الدين with high distinction. إبراهيم علام. علي العرب. ميريام عطلة. تيا عطية with high distinction. أندرو عطوي. أندرو مارك بدوي. ميشيل بوظاهر. كامي شاول. تيا ماريا دياب. دين الديب with high distinction. إلي جبران. زين الحج. شرب الحج عساف. سيما الحكيم. سارة حلبي. جابرييل حريقة. أنطوني حسيك. جيمي الحايك. نور الحلو. مجالي الحلو with high distinction. كريم إدريس. بيتر شيطاني. جاد كنفاني. إلي كرياكوس.
جابرييل الخوري. راي منصور. أجاب مرغوسيان. إلي متى. روني مطر. جوزي مرقص. جاد نخلي. أندرو نمور. أندي نمور. كريستي سعد. عثمان سقلة. أسيل صالحة with high distinction. محمود سلمان. توني صعوب. شربل صباح. ريم الصلح. إليل صوري. روان سويدان. رام التماني. جويس يمين. جورج يونس. جو مايكل زاكور with distinction. جنى عساف. دافيد كفوري. محمد المكحل. محمد شلهوب. أمال موسى. ننتقل الآن إلى خريجي كلية العلوم الرياضية الحائزين على شهادة الماستر. توني بوشهاب. دانا حيدر. ريتا جبور with distinction. ماري كيروز with distinction. عماد نعمي with distinction. ليديا سلامي with distinction. قبل ختام هالحفل خلونا نشوف الفيديو سوا.
أنا كثير مبسوطة اليوم إني عم بتخرج من الجامعة الأنطونية، وبحب أتشكر أهلي لأنه لولاهم أنا ما كنت وصلت لهون، وأكيد الأساتذة اللي دعمونا وشجعونا لحتى نتخرج اليوم من الماستر. أنا اليوم بحب أتشكر أهلي أول شيء، وبحب أتشكر الجامعة والدكاترة خلونا نوصل لهون، ورح أشتاق كتير لهالأيام. Thank you عن جد. Thank you. أنا ما توقعت أوصل لهون بس وصلت. أنا كتير مبسوط. أنا يا جماعة كتير مبسوط. أحلى شيء بهالجامعة بليت من هيك أصحاب. Who cares about AI when you have UAI grads? هادي اليوم بتخرجكم بدنا نقلكم انه احنا كتير فخورين فيكم، بنحبكم كتير، مبروك. انا بهالنهار بحب اقول مرسي للاساتذه بالجامعه يلي ساعدونا انه نلاقي شغل حتى قبل ما نتخرج، وانا كمان بدي اقول ثانك يو كبيره للجامعه لانه مش بس اشتغلت علي اون ان اكاديميك ليفل بس كمان اون بيرسونال ليفل. وي لاف يو. اليوم فرحتين بهالكومنسمنت لانه عم بخرج تلاميذي وكمان عم بخرج بنتي يلي كانت تلميذتي. اقبل كل سنه ومبروك للجميع. هيدي لحظه نطرتها العمر كله، وبتشكر انطونيه وبتشكر الجميع، بتمنى له التوفيق. Lead silently, but have the courage to speak boldly for the what is right. To spark boldly is to take risks, to dare greatly, and to push beyond our comfort zones. فالرهبنة الأنطونية لم ترد يوماً إنشاء مؤسسة جامعية بل مؤسسة تربوية تعنى بطالباتها وطلابها، تبني الإنسان الذي فيكم وليس عقله وحسب، تعتني ببناء شخصيتكم وبأخلاقكم، ولا تكتفي فقط بمدكم بالمعلومات، فما نفع الإنسان لو ربح المعرفة كلها وخسر قيمه، وماذا تجدي له مراكز الدنيا ما لم يحدث الفرق في شخصيته واستقامته ومناقبيته. اليوم قلبي كتير كبير لأني واقفة بوجه مستقبل لبنان، أنا واقفة بوجه المستقبل، وهذا شيء كتير عظيم لألي وبتشرف. Dear graduates of class 2023, you did it. You should be proud of yourselves. What you do has far greater impact than what you say. What could be a better example of transformational leadership than Mother Teresa, a leader by nature, a role model for helping, inspiring, and motivating others? She has done everything with compassion and empathy, with humility and gratitude, with perseverance and determination. So, dear graduates, lead silently and spark boldly. Congratulations to you, class of 2023. And now, let the countdown begin. 10, 9, 8, 7, 6, 5, 4, 3, 2, 1.
هلا هلا هلا. Thank you.